مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑادار چاروکاں، شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان وش با۔ مروچی ما تران مراگش ءَ گپ کناں کوہ سلیمان، تونسہ اور ڈی جی خان ءِ حوالہ ءَ کہ مرچیگیں مہمان بانک سعدیہ بلوچ۔ بانک سعدیہ بلوچ وت یک ایکٹیوسٹے کہ آ پنجاب یونیورسٹی ہنو لا ڈپارٹمنٹ ءَ وانگ ءَ انت اور نودربر اسٹوڈنٹے کہ آ لا و قانون ءِ حوالہ ءَ وانگ ءَ انت۔ بلے آئی یک انکہ بلوچ لانگ مارچ کہ بوتگ ءَ، بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ لانگ مارچ بوتگ ءَ، گڑا اے دوران ءَ بانک ءِ یک مزنیں کنٹریبیوشن است، خاص کر ڈی جی خان اور کوہ سلیمان اور تونسہ وڑیں ایریاانی تہا۔ ایشی ءَ چہ ابید کہ کوہ سلیمان ءَ یا کہ تونسہ ءَ یا ڈی جی خان ءَ بلوچ ایریاانی تہا ریاستی کجام کجام جبر کہ انی استاں آیاں فیس کنگ ءَ آیاں اور اودے جیڑہ و جنجال چیاں عام سماج ءِ، عام نشتگیں بلوچ ءِ، اے جاگیردارانہ یا کہ سردارانہ یا کہ مزاج ءِ تہا عام بلوچ ءِ زندگی اور عام بلوچ ءِ لائف اسٹائل چون ایں۔ اے علاقہ ءِ تہا ما شما درا گندگ ءَ آں کہ مستریں مسئلہ یک جیڑہ، درا بازیں مسئلہ آں، بلے درستاں چہ گیشتریں مسئلہ کہ آرا فیس کنگ ءَ ایں اودے کینسر ایں۔ گوشگ ہمیش ایں، بازیں رائٹر و نبشتہ کارانی گوشگ ایں کہ اے ایریا ءِ کینسر ءِ مستریں سبب کہ اود ہمے یورینیم کہ استاں ایشانی ڈمپ نہ کنگ ءِ و ایشاناں سیو نہ کنگ ءِ سبب ایں کہ ایشی اثرات ڈنڈا کپتگاں۔ ما دگہ یک گپے ادا ایڈ کنیں کہ فنلینڈ ءَ مطلب وتی ہمے تابکاریانی کہ جوہری فضلے کو 1 لاکھ سال تک یعنی ڈمپ کرنے کا یک منصوبہ جوڑ کرتا کہ انچیں بلاہیں کنڈے، بی بی سی ءَ رپورٹ ایر کرتا کہ آ انچیں بلاہیں کنڈے کہ آ جنگ بوتگ کہ آ تو نزانے کہ کجا تک کجا ہلی اور آئی کساس چیکس ایں۔ انچیں بلاہیں غارے برتگ ئے کہ آ ہمے وتی تابکاریاں کہ جوہری فضلے کو 1 لاکھ سال تک دفن کرنے کا منصوبہ۔ اونکالو جس کا مطلب غار یا زمین کا کھوکھلا حصہ ہے، اس کا مطلب کچھ بڑا اور گہرا ہے، اتنا گہرا کہ آپ کو یہ معلوم نہیں ہوتا کہ اونکالو کہاں ختم ہوتا ہے یا یہ ختم ہوتا بھی ہے یا نہیں۔ بزاں دنیا ءِ تہا مردم وتی آؤکیں جنریشنانی، آؤکیں نسلانی چچو حد ءَ تک کاں، پمے ہاترا کہ اود ءَ انسان اہم ایں، اود ءَ زندگی اہم ایں، آ ریاست وتی آؤکیں نسل، نہ صرف ہمے تہہ مخلوقات ءِ سٹیزنانی زندگی اور آیانی لاپ اور آیانی صحت ءِ خیال ءَ کاں، بلکہ ہما مردم کہ لکھ سال ءَ بعد پیدا بیت ایں یا کہ آیانی بابت ءَ ہوں فکر کنگ و کار کنگ ءَ ایں، بلے ہمیش سسٹم کہ ڈی جی خان ءِ تہا بوتہ، مروچی چنچو حد ءَ تک اودا کینسر ءِ بیماری، اے ڈولیں ایریانی تہا کہ اودا کنٹکے لگگ و زومے ورگ ءَ مردم مرن کہ اودا فرسٹ ایڈ نیستاں، یک درد ءِ انجیکشن نیستیں، گڑا ہمے علاقہانی تہا نہ سہولت اسپتال ءِ تہا استیں، نہ کہ ایمبولینس ڈنی شہران برگ ءِ واسطہ استیں۔ گڑا اے وڑیں بلا بلائیں ایشوآں کہ کینسر ءِ شکل ءَ آیاں، چنچو بلوچ ءَ را ریاست پہ زانت ہمے رنگ ءَ قدرتی آفتانی حوالے ءَ یا کہ قدرتی بیماریانی حوالے ءَ، روڈ ایکسیڈنٹ ءَ، منشیات ءَ، وت ماں وتی جنگاں اور مسنگ پرسنانی حوالے ءَ یا کہ گار و بیگواہ کنگ ءَ و کشگ و دور دیگ ءَ ریاست ءِ دست مان پہ بلوچ ءِ جینوسائیڈ کنگ ءَ۔ گڑا مروچی ما اے حوالے ءِ سرا گپ کناں گوں بانک سعدیہ بلوچ ءَ کہ تونسہ ءَ ڈی جی خان ءَ کہ بلوچ ءِ عام زندگی چے وڑا گوزگ ءَ ایں۔ جی منتوار سعدیہ، تو آہتے مئے دیوان ءَ گدان ٹی وی ءَ مرچی تئی تو مارا وہد دات و شرف دات، تو وش جوڑ ئے؟ جی ہو، شکر سلامتی ایں، شا جوڑ ئے وش ئے؟ شکر سلامت بات۔ چونا ما گپ کناں اوورآل بلوچ جیڑہ و بلوچستان ءِ حوالے ءَ یا کہ خاص کر مئے مرچی فوکس استیں ما کوہ سلیمان اور ڈی جی خان ءِ۔ بلے چونکہ ڈی جی خان ءِ جند ءَ یا کہ کوہ سلیمان ءَ ما چاراں شمئے بیلٹ ءَ کہ اودا مطلب سرداری اثرات بھی استاں، پاکستانی مائنڈ سیٹ ءِ پاکستانی اثرات ہستاں، سسٹم ءِ ما گپاں کہ ملائیت استیں، سرداریت استیں، جاگیرداریت تو گوشے کہ استیں کساسے ءَ۔ تو اے درہیں سسٹمانی تہا گڑا عام بلوچ ءِ زندگی ءَ شما چون بیان کرت کنے، خاص کر ما کوہ سلیمان ءِ بلوچانی گپاں؟ گپ اے وڑیں کہ اگاں کوہ سلیمان ڈیرہ غازی خان متعلقہ کہ من گالور کناں نا، ما کہ کتابانی توکا ما کہ پڑھوں کہ مطلب یک کالونیلزم ءِ نظام ءِ، یک کالونی ءِ کہ بی نا، ما کوہ سلیمان ڈیرہ غازی خان متعلقہ گوشیں کہ اے یک کالونی ءَ شہ مطلب بنتریں ایریا ءِ نا۔ ادا ریاست ءَ اے ضرورت چن کپتو نا کہ ایکسٹرنل مردمے بیاری، آدمی بیاری اور اے علاقہ نیما استیں کہ اے ہند ءِ وسائلانی چکا قبضہ کت اور اے علاقہ ءِ مردماں ایشانی زمیگا شے در کت اور ایشانی چیزانی چکا قابض بی۔ ادا کہ استے ریاست ءَ فیوڈلزم اور فیوڈل نظام حکومت ہچو مطلب اسٹرانگ سہی نا کہ ادا سر مئے گرا استے کوہ سلیمان ءِ نظام، ادا استے فیوڈل نظام حکومت ءِ۔ مئے گرا کہ قبائلی نظام نیما، مئے گرا کہ سردار استوں شاہ ہمے سمجھے کہ ریاست توکا چو یک جنرل پاورفل ہے۔ چو یک فوجی جنرل پاورفل ہے، ہمے ڈوا استے مئے گرا سردار استے، مئے گرا ہمے ڈوا پاورفل ہے۔ مئے گرا پیشی سرا ہمے بیتو کہ اے سرداراں مثالیں اے عام عوام کہ ہستیں، بلوچ کہ ہستوں، اودے وتی اے قبائلی جھگڑانی نیما گاڑیرتگوں۔ پدا نی کہ ہستیں مختی روشا آ چیز تو تبدیل بیتو اور لوٹ کھسوٹ نیما آتکو۔ ہمے سردار کہ ہستوں، اے مئے گورا ریاست ءِ آلہ کار طورا کار کنوں۔ ہمے سردارانی سربراہی نیما کہ ہستیں، کوہ سلیمان، ڈیرہ غازی خان ءِ بلوچ کہ ہستیں، ہر ڈوئیں کہ یک انسان ءِ فنڈامنٹل رائٹس باں، یک کہ ترا سہولت رسی یا کہ ترا زیند ءِ حق ہستیں، آئی ءَ شہ بلوچ ءَ محروم کتگیں۔ ما کہ بلوچستان بارہ نیما ما کہ اشکنوں کہ بلوچستان نیما ہستیں کہ سرداراں وتی پرائیویٹ جیل داشتگوں، لیکن کوہ سلیمان نیما، ڈیرہ غازی خان نیما اے چیز ہمے ڈوئیں کہ ہما کہ ریاست ءِ وتی جیل اوں، ہما ہستیں سردار مطلب وتی ذاتی جیل طورا استعمال کنگے۔ ہما جیلانی نیما سردار ءِ دستا کائے، ہما کہ معصوم آدمی ہستوں، یا کہ سردار ءِ خلاف گالورے کھو، یا کہ نوجوانے بی، یا کہ کسے آ سردارا ووٹ نہ داسو، ہمے ڈوئیں آدمی آں بروں، ایف آئی آر نیما یا مقدمہ نیما پھاسنو، اور ہمے جیلانی نیما ہما کہ قتل ءِ ملزم باں، آ ہمے سردار کہ ہستوں، 20، 20 ہزار دنبا ہستیں، آ قتل ءِ ملازماں بھی چھوڑینا۔ دومی مطلب ہستیں تو گوشگ ءَ سرداری کہ نظام۔ تئی گوشگ ءِ مطلب اش انت کہ اودا ہر چیز کہ سرکاری ادارہ ہستاں، یا کہ تحصیل ایں، جیل ایں یا عدالت ایں، اے درا سردار ءِ مطابق ہم اودا اش کنٹرول کنگ ءَ، ایشاں چلائینگ ءَ، وتی پسند و ناپسند ءِ سر ایشاں استعمال کنگ ءَ؟ جی ہو، مئے گورا ہستیں، سردار ہستیں شروع ءَ شہ ہمے ریاست ءِ آلہ کار بیتو۔ آ کہ ہرگیں قبیلہ ءِ کہ سردار بیتو کوہ سلیمان توخا، نی ہمے سردار کہ ہستوں، اے ڈیرہ غازی خان نیما کمشنر ءَ شہ گر یک عام سپاہی ءِ، یک چپڑاسی ءِ، آئی ءِ تعیناتی تکا دے ایشی نیما سردارانی مرضی چلی۔ اور اے درستیں کہ اے سرکاری سیٹ بنتیں یا کہ روزگار بنتیں یا کہ سرکار پلوا شہ ہرگیں کہ عام عوام واسطے نا یک فارمل ایں یک اتیگے کائے، آ ڈائریکٹی کا سردار دستا کائے۔ ما چو نہ گوشیں کہ اے، ما ہمے چیزا کلیئر کنیں کہ اے سردار ہستیں، ما ایشیا اتھارٹی نہ داتو، ما سرداراں اتھارٹی نہ داتو، بلے سردار، کہ ریاست کہ ہستیں، ریاستا اے کوہ سلیمان ہچو اے سرداری نظام نیما جکڑتو کہ ہمے سردارا ہر اتھارٹی داتے عام آدمی چکا۔ ہمے سردار کہ ہستیں مارا تعلیم ءَ شہ محروم کنگ بیتو۔ ہمے سردار کہ ہستیں مئے، ہمے سردار ءِ منتیں کہ مختا کوہ سلیمان ءِ کہ 700 اسکول ہستاں، ہر اسکول کہ ہستیں آ، ہر اسکول ہستیں آ سردار ءِ لوگ نزیکا موجود ہیں۔ 700 گیشتر پرائمری اسکولوں، آ ہر اسکول ہستیں ہمے سردارانی لوگ نیام ہے۔ اور اے اسکول صرف ہما وقتا کھلی، ہما وقتا کھلی، ہما وقتا کہ الیکشن بو، ہما وقتا کہ ہمے سردارانی واسطے نا ٹھپا جنگی بو، ہما وقتا کہ الیکشن نیاما دھاندلی بوگی بی، باقی ہچ ٹائما اے اسکول نہ کھلوں۔ ہمے ہندے کہ ہسپتال استوں، مئے کوہ سلیمان توکا آہانی خالی بلڈنگ موجود آں۔ آں دا مریض استیں، مریض یکے کہ اگر مئے گورا بیمار بی، گڑا 60، 70 کلومیٹر استیں، پہاڑی علاقہ والے سفر ہیں۔ ہمے مئے علاقہ شے سردار کڑو بیتو کہ سی ایم بیتگوں۔ لیکن آ مئے ہم، آ سردارانی ہمے حساب ہیں، چونکہ بلوچستان نے ما سرفراز بگٹی ءِ حساب ہیں۔ گڑا اے دوران ایش کم بازیں گپاں ذہن آیگاں شما رند کن، گڑا ایش سسٹم ءِ تہا اودے ایجوکیشن مخلوق ءِ تنی وانگ، مخلوق ءِ یک ایش کہ ایجوکیشن سسٹم ایش کہ اسکول و صرف الیکشن ٹیم ءَ پچ بہ زانگ بی کہ ایجوکیشن چہ یک کساس تک استیں۔ بلے یکے استیں مردمانی رجحانات نیمگا وانگ، ایجوکیشن نیمگا روگ، اے چون آں جنک و بچکانی دوئینانی بابت گپاں؟ جنک و بچک ءِ چونکہ ما تعلیم ءِ گالوار کنوں تو ما چو نہ گوشیں کہ مئے ڈیہا استیں جہان بے شعور ہیں، بلے مئے جہان استیں شعور داری۔ اور تعلیم ءِ اہمیت ءَ چوش بھی، مطلب، آئیا پجارت کت اگر اے سرداریت اور اے ملائیت والے کہ اے اسٹرانگ اے کنسپٹ استاں، ایشاں کہ معذور چنکتے نا۔ نی مثال ہیں کہ اگر ما تعلیم ءِ گالوار کنوں، گڑا مئے گورا استوں، یکے تو سردار ہوں، دومی خواجہ ہوں، ترتگا ایشاں شے رندا اتکو ملا ایشاں گوں ایڈ بیتگوں۔ نی ہما سردار اور خواجہ استوں مئے واسطے نا تعلیم ءِ مئے چک واسطہ نا، عام آدمی ءِ چک واسطہ نا تعلیم ءِ دروازگ بالکل بند اوں۔ آئی واسطہ نا کہ اسکول ما شمارا کہ حال داتوں کہ اسکول روں الیکشنانی ٹائم ءَ روں کلو۔ نائب پیشا پدا ہمے اسکول استوں کہ ہمے سردارانی وڈیرانی واسطہ نا بیٹھک ءِ کار دیوں۔ لیکن ایشانی نیما ہچ چک چنے نا تعلیم نیما۔ اگاں جنکانی تعلیم ءِ گپ بی، گڑا اگر کوئی کسے رو کہ وتی جنکا مطلب یک اسکولے نیام داخل کت، آ اے ذہنیت ءَ گوں داخل نہ کتی کہ منی چک کہ استیں پڑگ والا بی۔ اگاں من کوہ سلیمان ءِ اندری مطلب علاقہ ءِ ٹوک نا، آ دا اے واسطہ نہ داتی، بلکہ اے واسطہ نہ داتی کہ ایشیا وظیفہ ملی، ایشیا بے نظیر انکم سپورٹ پروگرام، مطلب ہمے ٹائپ ءِ کہ ذہنیت آں دا مسلط کنگ بیتو نا، نوں کہ تو اگر تعلیم پلوا ایکٹیو بیت گئے، خواجگان کہ استوں آ ترا کاروں مدرسہ پلوا ای تھی کنوں، اٹریکٹ کنوں۔ آں دا کہ باقی ہمے ملا کہ استوں ای ترا جنکھے تعلیم آ شروع کوں۔ آ یک ہمے ڈویں تھڑسے مئے جہان ءِ مینٹیلٹی نیما بیت گئے نا، یک اولی سرا ہمیشی کہ اسکول ءِ جند چننا۔ دومی گالوار ایشی کہ تو تعلیم آ تھڑس نگ بوت گئے۔ لیکن مرشی کہ استیں مئے جہان استیں، اے چیز بارہ نیما فکر مند ہے کہ ما وتی چکا تعلیم دیں، لیکن آہی آستیں ریاستہ ہمے ڈویں وہاریں ڈویا آتکو جکڑ تو اے پورا اتھارٹی نیما، اے پورا نظام نیما کہ آ دست پادا جت کنگ نہ کہ ما وتی چکا چے ڈوا تعلیم دیں۔ جی، تئی یک دو گپ آں، یک وش کہ اے گپ ءِ سرا من تو گم رندا ڈسکس کناں کہ فرض کن شمئے گپانی مطابق کہ سرداری حوالہ یا کہ ہما کنٹرول ہیں ریاست ءِ، بلے پدا انی کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ شما کال داتگ ات، ادا جنین مردین یک مزنیں شکلے دیما ات، ایشی ءَ کمو رندا ما ڈسکس کنیں کہ بدلی ات تو مردمانی رجحانات چون آں، بلے گڑا اودا سورس آف انکم چی ایں مردمانی، زیادہ تر چی سر ڈیپینڈنٹ کناں مردم؟ ما نی کیونکہ دیرو نیما استیں کہ اے غالب بازیں کمپنیاں اودا کاراں، فرض کن، سوری، کہ اے حوالے بلوچانی رسائی تا آ اودا چچو استے بازیں کمپنیاں یا کہ ڈنی کمپنیانی یا کہ زمینداری حوالے ڈیپینڈنٹ آں، یعنی چی ایں طریقے اودا؟ چونکہ بلوچستان استیں وسائل حوالہ شے امیر ایں یا زمینی حوالہ شے یک اتیگداری، ہمے ڈوا بالکل مئے کوہ سلیمان، ڈیرہ غازی خان والے سائیڈ ایں۔ لیکن اے یک باز مطلب بریں حقیقت ہے کہ مئے گورا کہ استوں ہمے ریاست پلوا شے مئے عام آدمی استیں آ خوار شد تھنا شے مرگیں، باقی بنیادی سہولیات تی پلوا آ شد تھنا شے بھی مرگیں۔ لیکن ہمے سرداری نظام انڈرا ہمیدا شے کہ وسائلانی لوٹ کھسوٹ بیگیں، ہمیدا کارپوریٹ کمپنی کہ کارا کنو، ہمیدا کہ ایٹامک والے اور اے پیٹرولیم والے، سیمنٹ فیکٹری والے، ہر ڈوئیں مطلب کمپنی کہ کارا کنو۔ لیکن اے کمپنیانی مئے علاقہ ءِ آدمیانی واسطہ نا ہمے حساب ایں کہ اگر اے کمپنی نیما ہزارانی حساب ءَ روزگار ءَ کھپتے، لیکن اے کمپنی نیما آ علاقہ ءِ کہ مئے لوکلیں آدمی استوں آ ملازمت نہ ملی، آ لوکل رسک، آ سیکیورٹی رسک گوشگ بی۔ گڑا اے چیز استوں کہ مارا روزگار ءَ شے محروم کتگوں۔ کیونکہ بنیادی طور ءَ شے کہ مئے اگر چکے مطلب مئے چکا یکیا تعلیم نہ رسی، آ دیما آتک کت نہ کت، آئیا دانستہ طور چکا، دانستہ طور چکا ہمے ڈوا بیگیں کہ مئے نظام ہمے ڈوا جوڑ بیتگیں کہ مئے آدمیا تعلیم مرسی۔ مئے آدمیا کہ تعلیم نرسی گڑا آئی گڑا دو آپشن۔ مئے یک نوجوانے کہ بی، اے یک مطلب سک مئے واسطہ نا ایتگیں گالوارے، مئے واسطہ نا پریشان کنیں گالوارے کہ مئے یک نوجوانے اگر کوہ سلیمان ءَ استیں، آئی کرے زمین ءِ، آئی کرے جیوے ءِ مالکے۔ لیکن ہما نوجوان واسطہ نا آ کہ آئی واسطہ نا دو راہ اوں، آئی واسطہ نا تعلیم ءِ کمی وجہ شے، آئی واسطہ نا ہمے سرداری نظام وجہ شے اور ہمے ریاستی کہ اے ٹیکٹکس استوں آئی محروم کنگ واسطہ۔ ہمیشی وجہ شے آئی گرا روں دو آپشن بچاں کہ یا تو آ رو ہمے بیلٹ فورس جوائنٹ کت اور دیم آ رو ہمے وتی مردماں آدمیاں کشی، یا تو آ مطلب ہوٹلے آ کار کت یا ایتی کت۔ مئے آدمیانی واسطہ نا آخری آپشن ہمے بچوں۔ باقی ہمے کارپوریٹ کمپنی استوں یا کہ ہمے سرکاری ادارہ کہ استوں، کیونکہ مطلب ما اے حوالہ شے پرما ٹوک کنگا کیونکہ کوہ سلیمان استیں، پنجاب ءَ گوں ملک ایں فی الحال۔ ہمے ہندا کہ سرکاری جاب کھاں، اے چیز کھاں، ایشانی نیاما باقی کھرگی ملازمت و کھرگی ملازمت و درجہ چہار مئے ملازمت نے، ما وی لوکلیں آدمی اچ زیرونا۔ نی ما شارا گو اگر لٹرلی ٹاک کنا نا، نو مئے کوہ سلیمان نے واسطے ہچ یک بھی ادارہ ہستیں، آ کارا کنگ نہ۔ مطلب، اسکول بند ہوں، ہسپتال بند ہوں، سڑک نیستیں، ہما کہ یک انفراسٹرکچر بھی یک ترقی واسطہ نا، آ ہچ چنے نا۔ آ دا اگر کارا کنوں، گڑا آ دا تھانو کارا کنوں۔ آ دا تھانو کھلوں، آ چے واسطہ کھلوں؟ آ ہمے نظام ءِ تقویت دگ واسطہ کھلوں، ہمے گنڈا گردانی واسطہ کھلوں۔ نی ایشی نے ہما کہ استیں عامیں آدمی ہر ڈوئیں، مطلب، آئی ءِ زیند کہ استیں ہمے ڈوا محروم کنگ بیتو کہ مئے نوجوان گرا دیما آپشن نیستیں۔ آ رو یا تو اے فوج نے ہما رو ہمے ریاستی ایتیگانی شکار بی، یا تو آ ہمے محرومی نیما وتی زندگی ءَ گزاری۔ اے دگہ جاگہاں کہ بچاراں، بلوچستان ءِ تہا مرچی باندا چہ حالاتاں کہ بچارگ آیاں، گڑا گیشتر ما گنداں کہ انی پاکستانی فوج ءِ کہ آرمی ءِ وڑے نہ وڑے ءَ آئی مداخلت است۔ مطلب، ما اسپورٹس کلبانی تہا، انجمنانی تہا، کہ اکیڈمیزانی تہا، اودا شمئے ایریانی تہا فرض کن یکے گوشی کہ آیانی ٹولہ آلریڈی کار کنگ ءَ، سردار ءِ شکل ءَ، کجام شکل ءَ، بلے آیانی جند ءِ پاکستان ءِ آرمی ءِ وت دخل اندازی مردمانی عام زندگی تہا چنچو حد تک است ایں؟ من گوشیں کہ اے ریاست کہ است ڈائریکٹلی وت اودا مناگ نہ ایں، لیکن ایشیا آہند چو وہاریں طریقہ یا گونیگا بتو اے چیزانی نیما، اے نیٹ ورک نیما بتو کہ انٹینگل کثئی کہ آہاں دا شے مئے آدمیانی واسطہ دراگ بالکل مشکل ہے۔ مئے کوہ سلیمان آدمی استیں کھڈا کفتگیں فی الحال ہر لحاظ شے۔ نی شاہ کے انفلوئنس گالوارے، اکیڈمک حوالہ شے، اگہ ما مثالیں تعلیم حوالہ شے یا اے چیزانی حوالہ شے شارا گو اگر گالوار کنیں، مطلب ما شارا اگر مثال دیاں، گڑا اے مئے کوہ سلیمان سائیڈ ءَ استیں، اے دیرو نیما، ڈی جی خان ڈسٹرکٹ نیما غازی یونیورسٹی بیتو۔ مئے نیما تعلیم ایتیگ ہمیش ایں کہ مئے ہما آدمی رو تعلیم ءَ گو سجت بی ہما کہ مطلب تی علاقہ شے آ مائیگریٹ کت، دیما رو اور آئی مطلب اگر چیار چکوں، آ چیار چک نیما آئی وتی یک چکے مطلب دیما کت پڑھائینگ واسطہ نا۔ اگاں آ پڑھگ واسطہ نا دیما رو گڑا آں دا ریاست ءِ ہچو گناؤنے ٹیکٹکس آں۔ نوں اے یک دو سال ءَ پیشگیں گالوارے کہ غازی یونیورسٹی نیما مئے آں دا کہ بلوچ اسٹوڈنٹ ہستاں، یک اسٹڈی سرکل کنگاں، یک کلاس روم نیما۔ آں دے استاد رواں، آں دے استاد ہما آں دا رواں اور ہما اسٹوڈنٹ، ہما کہ جنک و بچ نشتو کہ ہما اسٹڈی سرکل بیگو، ہما اسٹڈی سرکل چکا ایتی کنے اور آں دا ہمے وڑا مطلب بہتان یکے جوڑنو کہ چو مئے بلوچ کانے مثالے مئے بلوچ کائی نیما چو بیسو سیاہی والے ایتیک بیتگاں۔ نی آ ڈوئیں بہتان آ کہ ہستیں مئے گرا انسٹیٹیوشنانی اندرا استاد روں ہمے ڈوئیں مطلب سٹیپاں زیروں۔ دومی شا اگر جنوبی پنجاب ءَ پورے گا اگر گندو نا، نو بہاولپور یونیورسٹی ءِ اے اسکینڈل والا ایشوز آتکاں، ایشی ءَ شے کئے افیکٹ بیتو؟ ایشی ءَ شے ہمے مئے کوہ سلیمان سائیڈ زیادہ افیکٹ بیتو، مئے بلوچ زیادہ افیکٹ بیتو، مئے سرائیکی بیلٹ زیادہ افیکٹ بیتو۔ ہمے آدمی وتی چک ہستیں اسکولاں شے کشتو۔ نی ہما ٹائم ءَ کہ مئے نوجوان کمیں وتی اے کہ اے زنجیر استوں، ایشاں پروشنگ ءِ کوشش کت یا دیم آگ ءِ کوشش کت، ہما ٹائم ءَ ریاست ہستیں یک نوکیں طریقہ کاری ترا، مطلب تو اگر 10 سال دیما آتکگے، ترا بر 20 سال پشت سٹی۔ گڑا اے چیزانی حوالہ شے ریاست ہرچ ٹائم مطلب ایکٹیو ایں کہ اے مردم منا دیم آگا نہ لگی گئے۔ ایشانی منا، ایشانی محروم دارگ۔ چون جی او سادی، چونا من تو گپا اتاں ساری ءَ کہ سسٹم ءِ سرا کوہ سلیمان ءِ اور پدا ایجوکیشن ءِ سرا مردمانی سیاسی حوالے ءِ سرا کہ سرکار ءِ رویہ آنی سرا، بلے انی کہ بلوچ یکجہتی کمیٹی ءَ شما ایک لانگ مارچ کہ بوتگ ءَ کال داتگ ءَ، گڑا اولی براں یک بدلی آہتگ ات اودا، مطلب بازیں تعدادے ءَ مردم آہتگ اتاں، جنین ہوں، مردین ہوں۔ گڑا ایش یا اے بدلی چون آت یکدم؟ ایشی وجوہات چی ات؟ مردمانی فیلنگز چی ایں اودا؟ من گوشاں کہ مارچ چو کہ سٹارٹ بیت بلوچستان ءَ شے اور در آتکو اور ڈی جی خان سائیڈ آتکو، مطلب پنجاب نیما انٹر بوت اور بلوچ علاقہ نیما کہ آتکو، اے یک، شا گوشے یک سیلاب صورت نیما آتکو۔ یک ایشیا استیں، اے ہندا کہ جہان استو، یک کہ یک اسٹیمولنٹ لوٹگ سوں دریاگ واسطہ نا، کیونکہ ایشانی گورا پولیٹیکل سسٹم پیشا ہمے بیسو کہ مئے گورا پولیٹکس چے بیسو پیشا، مئے نوجوان استو، نوجوان کہ پولیٹیکل ورکر استو، آئی کہ استیں ہمیشہ پاد چکگ بیسو، آئی ہمیشہ ہمے بیسو کہ آئی ڈسکریج کنگ بیسو اور آں ٹارگٹ کنگ بیسو، آں دشمن ڈوا جوڑنگ بیسو۔ لیکن مئے گورا پولیٹکس ءِ سیرا کستو پورگا ہمے سردارانی سرا بیسو، ہمے خواجانی سرا بیسو۔ ہمیشاں کہ استیں اے ہما، ایتی، اے ہما پرسونل بیتگاں کہ اے چاہے اقتدار نیما بیات کنوں یا میات کنوں، چاہے ایشاں الیکشن کھٹسیں لیکن چن کھٹسیں، لیکن ایشانی اتھارٹی چکا ہچ فرق نہ کپت۔ اے ہر صورت نیما ایشانی گورا مطلب پاورو۔ اے نظام نیما اے مئے کوہ سلیمان ءِ آدمی استو، اے سک زیادہ کمزور بیتگو۔ ایشی استیں حوصلہ ملگ نیو۔ نی کہ اے مارچ در کفتو اور اے مارچ استیں مزنیں گالوار ایشی، ایشیا کہ فیمیل لیڈ کنگ سوں اور کہ ایشیا بلوچ لیڈ کنگو۔ اے چیزاں استیں، اے ہندے انسان ءِ یک ڈویا ہما کہ مختی روشانی ما چو گوشت نہ کنیں کہ ہدے ما کہ انسان بوں محرومی نیما اگر آئیا تعلیم رسگ نے گڈا آئیا وتی محرومی ءِ احساس نہ بی۔ اے یک حقیقتے کہ محرومی استیں انسانا بارت سیکالی کہ شعوری لحاظ استیں، منا کئے محروم کنگے یا منا چو چے ڈوا یا مفتی محرومی خلافا ایتی در کائیں۔ آں کہ در آگے موقع ملگ نیو پیشا، گڑا مارچ کہ آتکو یک سیلاب صورت نیما ایشیا اے گراؤنڈ استیں یک ڈویا ہموار کسو۔ ایشیا ہما سردارانی واسطہ نا، ہما کہ خواجگانانی واسطہ نا، اگر یک کمیں باز بھی انتھوزیازم استو، اے کوہ سلیمان نیما، اگر کوہ سلیمان ءِ اے کہ مئے مزن بیتگوں، مزن من چو گوشیں کہ مارا شے پیشگیں چو نسل بیتگوں۔ آں بھی اے چیزا شے، مطلب، آنی سامنا بھی اے چیز کلیئر بیتو کہ اصلا مارا، ما کہ استوں، مئے گورا دو طبقہ اوں، مظلوم ءِ اور ظالم ءِ۔ اور مئے گورا استیں یکے ہمے عام ما پبلک اوں اور دومی استوں سردار اوں، اے دو طبقہ اوں۔ نی ہمے چیز کہ آتکو کلیئر بیتو گڈا اے بلوچ کہ استوں، دیرو سائیڈ ءِ، تونسہ سائیڈ ءِ، اے کہ استیں درا آتکگوں۔ من وت تونسہ نندوکیاں، تونسہ ءِ زال مخت تکا کدیں بھی سڑک چکا نیاتکو اور پولیٹیکل گالوارے واسطہ نا بالکل نیاتکو۔ لیکن اے چیز کہ آتکو بیسو، اے یک ڈویا، اے چو سپونٹینیسلی نہ بیتو، یک ڈویا ایوولوشنری ایں۔ ترا کہ وتی محرومی ءِ احساس بیان اشتو، تو کہ اے فیکٹ ان گندن اشتگ کہ ما اگر گوشیں کہ بلوچ اگر آتکو، در آتکو، ڈیرہ غازی خان نیما، تونسو نیما، اے صرف نیشنلزم وجہ آتکو گڈا، اے گالوارا ما ٹھیکی گا کنگ نیاں۔ کیونکہ بلوچانی نیاما کہ استیں، اے قوم پرستیں بلوچ استو، لیکن آنی تعداد کم ہو۔ اے باقی کہ آدمی استو، آں درا آتکو، آں اے چیزا کاز کتو کہ چو کہ پاکستان ءِ پورا ریاست نیاما بلوچستان ءَ ڈسکریمنیٹ کنگ بیگیں۔ ہمے ڈوا پنجاب نیاما استیں، پنجاب ءَ استیں، اے ڈی جی خان والے ایریا، اے کوہ سلیمان، اے علاقہ اون خسو۔ اے مطلب محرومی اشے ودے مثال چی بی کہ یک 3000 مربع میل چکا اگر کوہ سلیمان موجود ہیں، آ کوہ سلیمان نیاما یک کالجے چننا، آ کوہ سلیمان 700 سکولوں آ بندیگا کفتگوں، آ کوہ سلیمان کہ ہسپتال بیتگوں، آ گھوسٹ ہاسپٹل تورا ایکٹ کنگوں۔ مختیں روشا بی، مختیں روشا بی کہ کوہ سلیمان ءِ ہما آدمی کہ استوں، آ زال استوں، آ ٹی بی ڈوئیں مرضاں شمرگوں۔ مختیں روشا کئے ٹی بی ڈوئیں مرضے ءَ شمری؟ مئے گورا آف نیستیں، مئے گورا یورینیم استیں، زمین ءَ مئے گورا سطح چکا موجود ہیں۔ آئیا مائننگ کنوں، آئیا پدا ڈمپ نہ کنوں۔ بلے اے چیز استوں، اے فنڈامنٹل رائٹس نیما کھاؤں۔ لیکن مارا کہ مار فنڈامنٹل رائٹس آں شی محروم کنگ بیتو، ہمے چیزا کہ استیں، ہمے ہندے آدمی سٹیمولیٹ کتو کہ پنجاب نیما کہ استیں، اے ملک استیں، ادا مئے دردا اون خط مارا کہ استیں، مارا گو ہمدردی ہچ چن نینا۔ گڑا ما کہ اے چیزا چاریں، گڑا اے مئے بلوچ کہ ہستیں، نی ما اگر ڈی جی خان ءِ ڈکھی بیگوں یا مئے محرومی استوں، مئے پسماندگی استوں، مئے پشتا شے ہسٹوریکلی مئے چیز یکیں، مئے قوم یکیں، اگر آہاں دا شے کہ مئے مارا آں یک ڈویا اپنائیت محسوس بی، یک مظلومیت والے رشتہ کہ مئے جوڑ بیسو، گڑا ہما چیز کہ استیں، ہما چیزا بلوچ سٹیمولیٹ کسو اور درا آڑتھو۔ اور اے مارچ واسطے نا بلوچ ءِ جذبہ اے ڈوا بیسو کہ ما ہما ہندا بیسیں، ہما ہندا اسٹوڈنٹاں گوں پدا ما اے چیز ڈسکس کسو اے جلسہ بارہ نیما۔ گڑا آں جلسہ بارہ نیما ہمے کنسپٹ و آ ہندا نوجوان نیما کہ ہر گنیا کہ اے جلسہ نیما یا اے مارچ نیما کوئی ڈویا پارٹیسپیٹ کسو، آئیا اے مثالیں یک ڈویا وتی اپ ہیول سمجھتو۔ آئیا گوشتو اے منی واسطہ اعزازے بیتو۔ اور ہما مردم کہ، ہما آدمی کہ دیریں علاقہ ءَ بیتو اور آں جلسہ نیما شرکت کت نہ کتے، ہما نوجواناں مثال افتارا گوشتو کہ ما بے بختوں۔ گڑا اے چیز مار شوکت کہ پولیٹیکل شعور آندا موجود ہیں، آندا انسان ہستیں، بیدار ہستیں، لیکن آئیا کشکے ضرورت ہیں، آئیا آندا شے آئیا دست گرگے ضرورت ہیں۔ اور مارا، مئے دیرو سائیڈا، اے سائیڈا، اے کہ شعوری سیاست سیکال تو یا کہ اسٹوڈنٹ پولیٹکس بیتو یا اے چیز بیتو، اے کلیں مار بلوچستان ءَ سیکال تو۔ اے مزاحمت استیں ما بلوچستان ءَ شے سیکھتو۔ گڑا اے چیز استیں مارا اے مارچ ءَ شے اور بلوچ ءِ کہ مزاحمت استیں، بلوچ ءِ کہ انسانی حقوق حوالہ شے یا جبری گمشدگی آنی حوالہ شے یا پسماندگی حوالہ شے کہ اے تحریک استیں، ایشی ءَ گوں مار قریب بات کت، کیونکہ بلوچ ءِ ہر ڈوہ نسل کشی بیگیں۔ اگر بلوچستان ءِ ما توپکا گوں بلوچ ءَ کشگ بیگیں، اگر بلوچستان ءِ ما بلوچ لاپتہ بیگیں، گڑا ایرا پنجاب ءِ ما استیں ہمے بلوچ کینسر ڈوئیں مرضے ءَ شے مرگیں۔ ہمے کینسر ءَ شے مروکانی تعداد ہمکر چک آندا لاپتہ افراد ءِ تعداد ایں۔ اے آندا استیں ٹی بی ڈوئیں مرضا گوں آدمی مرگوں، ورگ ءِ آف نیستیں۔ میل نیوٹریشن ءَ شے چک مرگوں۔ مذہبیت، ملائیت مئے چکا ہچو نافذ کتش کہ مختیں روشا یک زالبولے واسطہ نا زیند مطلب شتو حرام بیسو۔ گڑا اے درستیں چیز استو فیکٹراں یک جا بیسو کہ مارا مطلب بلوچ ءَ گوں یک کنگے۔ جی، جوان گپ۔ تئی یک گپے تو جنگ ءَ تے کہ اودا مستریں مسئلہ کینسر یک ہستیں، چوناہا اودا سکا باز پھیلتا۔ تو گیشتر گندگ ءَ آیگ ءَ کہ یورینیم آنی ڈمپنگ ءِ حوالے ءَ ایشی کاز ایں یا سبب ایں، چوش کہ ما ادا فنلینڈ ءَ وتی ہمے یورینیم ڈمپنگ ءَ نوں یک جاگہے جوڑ کرتگ، کنڈے کہ آ 1 لکھ سال ءَ بعد تک اثر نہ کن، یعنی مردماں آئی ءَ نہ باں۔ نوں اے کہ اود ءَ اے چی سسٹم ءِ رزلٹ، وجہ چی ایں کہ انچو کینسر اے علاقہ ءِ تہ کپتہ، مخلوق ءَ تشی روچ پہ روچ گیشتر بوان ءَ ختم نہ بیگ ءَ ایں؟ آیا ہمے یورینیم آنی حوالہ ءَ چی وجہ چی بوگ ءَ یا اشی دگہ کازے است ایں؟ کوہ سلیمان ءِ واسطے شروع ءَ یک ہندے ءَ شے یورینیم ءِ مائننگ بیگو بغل چرنیم ءَ شے۔ پدا ایشی ءَ شے رندا کہ استیں ایشانی مائننگ سائٹ کہ استیں ود سوں اور مختا ہفت ہشت جگہ شے کہ استیں یورینیم ءِ مائننگ بیگے۔ اور چونکہ مطلب شانی گالوارا کنگے کہ یورینیم ءِ ڈمپنگ ءِ پروسیجر ہچو مطلب کمپلیکیٹڈ ایں۔ ایون امریکہ ڈوئیں ممالک بھی استوں گڑا اے ڈوئیں چیزاں اوائڈ کنوں۔ لیکن اے ملک نیاما اے بلوچ ءِ بدقسمتی بیتو کہ یک ہمے ڈوئیں ہندیا پیدا بیتو کہ آں دا ایشیا کہ استیں، آ ریاست نیما ایشیا انسان ءِ طورا ڈیل بیگ نہ، آئی تھی مثال مخلوق ءِ طورا ڈیل بگیں کہ بلوچ ءِ زیند ہچ میٹر نہ کت۔ نی آں دا شی یورینیم ءِ مائننگ بیگیں، کوئلہ ڈوئے یورینیم ءِ مائننگ بیگیں۔ اور ہمے یورینیم ءِ مائننگ بی، ایشیا شے رند، ایشیا کہ ڈمپ کنگ ءَ ایشانی گورا پروسیجر چی ایں؟ ایشانی گورا ڈمپ کنگ ءِ پروسیجر ایش ایں، ہما یورینیم ءَ زیروں، اے ڈرم آنی نیاما مان کنوں، چند فٹ بنا سٹوں اور چکا شے 2 من وہاد سٹوں، گڑا اے گوشوں کہ ہاں بھائی ما ڈمپنگ کسو اور ما کہ اے سیفٹی میژرز استوں ما کمپلیٹ کسو۔ نی اے کہ یورینیم استیں، اے زمین ءِ مئے گورا سطح چکا موجود ایں۔ ایشیا کہ کشگ بیگیں، پدا ایشیا ڈمپ کنگ بیگ نہ ایں۔ ہمیشی وجہ چہ مئے گورا کہ استوں اے مالوں، جانوروں، ایشانی کورنی سومب استوں، جانورانی آنکھ فوروں، انسانانی بوژ رشگوں، ناخن رشگوں۔ مئے جیان استوں مختلف قسم بیماریاں نیاما مبتلا اوں۔ مزن مزنیں بیماری کینسر ایں۔ پدا آئی ءَ شے رندا آنتانی بیماری اوں، پپڑ فارغ بی اوں جیان ءَ۔ جیان ءَ کہ استیں یرکان بیگیں اور ہرچ قسم ءِ مطلب مرض کہ استیں انسان نیما پھیلگیں۔ نی اے کینسر ءِ، کینسر ءِ کہ ما اگر گالوار کنوں، کینسر ءِ درد ہمے ڈونے کہ کینسر ءِ یک پیشنٹ ہسپتال نیما بی، آئیا انجیکشن دگ نہ بی، آ درد ءَ شہ چکر ڈکھی بی۔ لیکن مئے گورا مئے آدمی استو، آنی گورا علاج ءِ ہچ سہولت چنے نا۔ آنی پیناڈول ءِ گولی تکا رسائی چنے، لیکن لوگ لوگ ایگا کینسر ءِ مریض موجود ہوں۔ آ یک جبے نیما اگر یک خاندانے آنی نیما یک کینسر ءِ مریض ہے، آ درد ءَ شہ گریگیں گڑا آنی گورا ایشی علاوہ اے کوئی آپشن چن سرکھائے، وتی مجبوری نیما، وتی بے وسی نیما کہ یا تو وت بروں لوگا شہ دیر ڈیرن نیما اوشتوں بوں گریوں۔ یا تو مریضا بروں آں دا ہلدیوں بلائیں دل خراشیں چیخ میاؤں۔ گڑا اے کہ غیر انسانی رویہ استوں بلوچ ءَ شے، اے مختلفیں طریقوں، مختلفیں طریقوں بلوچ ءَ ٹارچر کنگئے، بلوچ ءَ نسل کشی کنگئے۔ نی مئے گورا استیں مئے اے بیماری کہ استوں، اے ڈیرہ غازی خان ءِ، ملتان ءِ، تونسہ شریف ءِ، ایشانی کہ ہسپتالانی نیما بروے چارے، کینسر ءِ مریضانی چکر تعداد ایں، لیکن کینسر چکا کار کنگ ءِ کسا اجازت نیست ایں۔ کینسر سرا کہ اگر تو گالور کنے، گڑا ترا ایشی سرا ترا ریبک کنگ بی، تو چے ایشی بارہ نیما گالور ئے؟ مئے آدمیانی کشگ بوگیں، اے مسئلہانی دیم آرگ ءِ سک زیادہ ضرورت ایں۔ ایشی ترا ہچ نبشتہ کنگ یا گپ کنگ یا اودا فرض کن دگہ سیاسی پارٹیاں، میر معتبراں، ملایاں، اے اجتماعی مسئلہ، درستانی مسئلہ، اے کینسر و نزاں کہ سردارے یا کہ عام شپانکی۔ گڑا آیانی چی، کسے ایشی بارے ءَ چوشیں حکمت عملی، اسپتالے یا کہ ایشی ٹریٹمنٹ یا چوشیں گپے کہ ہمے وتی پالیسی ہم بدل پہ کناں، ایشاں ڈمپ پہ کناں، اے صحیح طریقہ ءَ؟ امیر معتبر ملا ءَ ہما تک کہ گالواریں، امیر معتبر ملا گو اے ہمیشانی، ہمے امیر معتبرانی سرپرستی نیما کہ استیں یورینیم ءِ مائننگ بیگیں۔ ہمے امیر معتبرانی سرپرستی نیما کہ استیں کوہ سلیمان ءِ وسائلانی لوٹ کسوٹ بیگیں۔ شے بہترین جپسم ءَ شے گر آندے مٹی تکا، آندے ریت تکا، آندے دار تکا، ہر چیز چکا کہ استیں ہمے سردار وتی کمیشناں گفتو کہ آہاں دے مثالیں وسائلاں شوش کو۔ اگر نی اے ڈیرہ غازی خان والے اے علاقہ کہ استیں، اے ریڈ زون ہے، یک ڈویا ریڈ زون ہے۔ ادا ایون اگر کہ سول اے ما پولیٹیکل ورکر استوں، اگر اے یک مثالیں جینوئن ایشو چکا کار کنگ چاہوں، ایشانی سگر چکا لٹھیں۔ اگر کوئی انٹرنیشنل این جی او ءَ کھائے یا کوئی ریسرچ والا آدمی ءَ کھائے یا کوئی ایتھی ءَ کھائے، آئی ءَ آگ واسطہ نہ پابندی ہے۔ ایون اے فلڈ ءِ ٹائم بیسو، ایشی ٹائم ءَ ہمکھر زیادہ مسئلہ بیسو، لیکن آندا پنجاب نیما بیگ ءِ باوجود، پنجاب نیما بیگ ءِ باوجود کئی روش تک ءَ دے سرکار ءِ مشینری استو آئی ءَ، آ ہچ ڈو حرکت نیما نیاتکو۔ اے کوہ سلیمان ءِ پورا علاقہ کہ استیں کٹشتو، ایشی ءَ شہ رابطہ کٹشتو، ایشی ءِ راہانی نیما اشتو ڈیم جڑتکو، لیکن اے ہندا نہ سرکار ءِ کوئی مشینری حرکت نیما آتکو، نہ ہی مئے سردار، ملا، میر، معتبراں کوئی فرق کفتو۔ اگر کارا آتکو، مئے وتی بلوچ نوجوان کارا آتکو۔ مئے آہاں دا موجود ہیں بلوچ راج والے کہ نوجوان سوں، باقی کہ مئے اسٹوڈنٹ آرگنائزیشن استوں بلوچانی، مئے سرائیکی اسپیکر اسٹوڈنٹ بھی سوں۔ اے بدہنا کہ کار کسو ہما چیزا شے مئے کوہ سلیمان آستے آ فلڈ سروائیو کسو۔ نی آہاں دا کہ استیں ہمکھر اے ڈفرنس استیں، اے ایتھی گئے عام طبقہ ہے اور سردار ہے یا عام طبقہ ہے اور کہ جاگیردار استیں یا کہ آ فیکٹری چلینوک والا استیں، آئی ہمکھر زیادہ فرق ہے کہ فلڈ آتکو یک روڈ ہے، آ روڈ ہے یک سائیڈ یا پورا وستی ہے آباد ہو، آ وستی آف آباد ہو، آ وستی آف آباد ہو، آئی بدیں آدمی آں درشی لوگا شے در آتکوں، خورنی لوگ درکفتو شتگوں۔ لیکن ہما روڈ ءَ کراس کن کہ آندا کہ آ فیکٹری کارا کنگو، آندا کہ آ اے کرش پلانٹ کارا کنگو، آئی ءِ روٹین نیما ہچ فرق چ نیاتکو نا۔ نی اے چیز مارا شو کنو کہ سرکار، میر اور اے جاگیر دار طبقہ استیں، ایشی ءَ چکر انٹرسٹ ہے، مئے گڑا عام آدمی ءِ زندگی ءَ شے یا عام آدمی ءِ جاگیر ءَ شے۔ جی، اے جوانیں گپ بانک، تئی من گڈسر یک جستے ترا کناں، چونکہ تو وت بے تئی تعلق گوں لایا ہوں ہستیں، گوں پولیٹیکل ایکٹیوسٹ ہوں تو ہستے۔ اے درائیں جیڑہاں گپاں کہ ما کنگا نش بلوچ ءِ یک نیمگے گوشے کہ ریاست ءِ پالیسی انچوشاں یا کہ ریاست وت بلوچ ءَ را چاہے پاکستان ءِ تہا بوتا یا کہ ایران ءِ قبضہ ءَ اود ءِ بلوچ ایں۔ زندگی درینانی یک وڑا اے جاگہی ریاست یک وڑا ظلم یا یک وڑا کشگ ءَ ایں۔ گڑا اے مسئلہ آنی کہ تو چے سرپد بئے کہ گڑا ایش دریں مسئلہ ما چاراں، گڑا ایشانی پولیٹیکل سولوشن یا کہ سیاسی حل چون درگیجگ بی؟ ما کہ اگر کلیکٹیولی بلوچ ءِ مسئلہ گندگ ءِ کوشش کنوں، گڑا مسئلہ استیں مئے سائیڈ ءَ شروع نبی سو، شروع نیوا۔ اے مسئلہ استیں ریاست وت مئے چکا مسلط کتگ۔ اگر بلوچستان نیما بلوچ چکا ڈائریکٹلی بندوق ءَ تانتگ تو ادا کوہ سلیمان نیما ہمے ڈوا سردار والے لٹھا، ہمے تھانو والے لٹھا، ہمے ایتھی والے لٹھا بلوچ چکا داتگ۔ اے کلیں ٹیکٹکس استوں بلوچ ءَ محروم کنگ واسطے نا، بلوچ ءَ ٹارچر کنگ واسطے نا، بلوچ ءَ نسل کشی کنگ واسطے نا۔ نی بلوچ ءَ چاہے مرد بی، چاہے زال بی، آ دوئینانی چکا برابری گا ظلم بیگیں۔ مئے سامڑا، مئے مطلب چمانی سامڑا ما اے چیزا شے اویئر اوں کہ مارا گو چے ظلم بیگیں اور مطلب اے کہ ریاستی کہ آلہ کار استوں، اے سردارانی صورت نیما، اے کارپوریٹانی صورت نیما، اے بدیں چیز مئے سامڑا۔ لیکن مارا، مئے وس نہ چلی، مئے ایتیگ نہ چلی، کیونکہ ما اکھر ایتیگ نہ داروں، ایتیگ نیما۔ ما ڈائریکٹلی آستو ٹارگٹ سکا کاؤں۔ گڑا بلوچ ءَ ضرورت ایش کہ ہما کہ مئے عام پبلک ہیں، اسٹوڈنٹ اشی علاوہ۔ اسٹوڈنٹ وتی مسئلہ اگر جیڑگ ہیں، وتی مسئلہ اگر فج منارگ ہیں، اسٹوڈنٹ ءَ ضرورت ایش کہ وتی محرومیانی پچارا بکت۔ وتی محرومیانی نی مئے کوہ سلیمان ڈوئیں علاقہ ہے، مئے ضرورت ہے کہ ما وتی محرومیانی پچارا کنوں وتی جیان سامڑا۔ ما وتی جیانا اے چیزا شے اویئر کنوں کہ ادا تراگو ہچ دوستی بیگ نہ، بلکہ تو کنٹینیوسلی ڈسکریمنیٹ بیگئے۔ ترا، تو کینسرا گو مرگئے، تھی کسے کینسرا گو پچے نہ مری۔ تو ٹی بی ڈوئیں مرضے ءَ گو مرگئے، جیان تھاں تھاں ڈوئیں بیماریاں شے درکفوکاؤں۔ تئی لوگ نیما اگر مئے کوہ سلیمان نیما مختگیں روش تکا، مئے گڑا غربت ءِ اے صورت حال ہے۔ مئے شاہ یقین منے مئے اے ٹرائبل ایریا ڈیرہ غازی خان ءِ سائیڈ ہستیں، ادا ترا 24 گھنٹہ ادا ٹرک کہ مئے جپسم ءَ، مئے منرل ءَ، مئے ماربل ءَ، مئے باقی چیزاں زرتو منا روں آندا روڈ چکا ترا راہ چنینا۔ لیکن ہما آندا کہ آدمی استو، آنی لوگا یکے آدمی ءَ ملیریا بی، ہماہی علاج چکا کہ آنی گا زر خرچ بوں، گڑا کافی ٹائم تک آنی رو سرکل سیٹل نہ بی۔ کہ ہاں نقصان ہمیں کرنے بیتو۔ گڑا اے محرومی کہ استو ہے نا، مارا وتی اے محرومیانی چکا کار کنگ لوٹی، اے محرومیانی پچار کنگ لوٹی، وتی آدمی ءَ مار دست گرگ لوٹگیں۔ نی ایک ریسنٹ مارچ بیتو، ایشی ءَ مئے جیان نیما آڑتو اکریں فکر اور اکریں شعور پیدا کتو کہ مئے ہما کہ مارچ پیشگیں نسل استو۔ آئی ہم مثالیں اے چیز مئے نسل ءَ اے چیز پجاڑتو مئے اے جنریشن ءَ۔ کہ ہمے وقت ایں۔ ما کہ استوں مارا اے چیز کہ آتکو، بلوچستان ءَ شکرو بیتو بدہیں بلوچ کہ استیں آ بیدار کتوں تی۔ ایشی ءَ مارا ہمے شعور داتو کہ مختیں روشا اگر ما کھڑو نبیس کو، گڑا بانگا کہ مئے گڈی نسل کھائے، آ مارا شے سک برہم بی۔ مارا شے سک برہم بی، چونکہ ما وتی مثالیں ڈاڈا نانا شے یا بلک پیرکاں شے چو ما کہ برہم ہوں کہ شے ایتیگانی وجہ شے، شے کہ ہما ذہنی طورا کہ شاہ سردارانی ایتیگ آسان شکار بیتگے، آئی ءَ اگر فروٹا مختا ما بھگتیں ہوں، گڑا مئے مختیگیں نسل اے چنچائی کہ بانگا ما وتی دیمی نسلا ہمے چیزا ٹرانسفر کنے، ہمے محرومیاں ٹرانسفر کنے۔ بے شک آنی حصہ نے ما محرومی کھاؤں، لیکن مئے فرض جڑی کہ مئے دستا ہما کہ کار بس بی، ما آئیا کنوں۔ ما وتی آدمیاں موبلائز کنگ ءِ کوشش کنوں۔ ما اے ملائیت ءَ، اے مذہبیت ءَ، ہمے کہ سرداریت ایں، اے بدہیں نظام استو مئے غریبانی واسطہ نو۔ یک سردارے، یک خواجہ پچے رو وتی چکا مدرسہ نیما نہ سٹی۔ آئی ءِ چک ڈن ءِ ملکا پڑھگیں، لیکن مئے چک استیں، مئے چک استیں آخری آپشن سرکار وتی چکا بار مدرسہ نیما پڑھائینی۔ آئی ءِ چک استیں ایلیٹ سہولتا استعمال کنگیں، آئی ءِ چک ایلیٹ زندگی ءَ گزارگیں۔ مئے جیان ءَ اگر لوگ نیما یک بچیں چکے بی، آئی ءَ جنکیں چکے بی توڑیں، مطلب من بچیں چکے چوش گپاں کہ مطلب ہما کہ سسٹم چلگیں۔ آں داں بچیں چکا آئی ہفتگا ہر کے اتیکا تاں یہ کہ 12، 13 سال عمرا بی تو آئی ہر وگی چاہ والے ہوٹلا کار کنگی۔ گڑا اے چیز استوں، اے فیکٹاں، اے فیکٹ استیں، اے مار ایتی کنگ لوٹوں، ایکنالج کنگ لوٹوں۔ مارا استیں اے، مئے استیں، مئے نی مجبوری بیتگیں کہ ما اے وتی محرومیانی سرا وتی پولیٹکس ءَ کنوں اور وتی مزاحمتی کہ مئے کردار استیں اجتماعی طورا آئی ہفتگا ادا کنوں ہر صورت نیما، ہر فیلڈ نیما، ہمائی نیما کہ ما استوں۔ جی، منتوار ہاں، بانک تئی باز باز منتوار کہ مئے وہد ہمدا آسر بوت، یک بری پدا لک لک منت کہ تو وہد تے مارا وہد دا۔ منتوار باز باز۔